رمضان المبارک ءِ اولی روچ ءَ بگر داں مرچی 19می روچ ءَ بلوچستان ءِ ایدگہ شہرانی وڑا تربت ءِ بیپاری جاہ ءَ سامانانی نیاد سک باز ودتا۔ سبزی، پروٹ ءَ چہ ہوار ایدگہ وردنی چی کہ سامان کہ ہستاں، آیانی نیاد آزمان آئیں۔ اے حوالہ چہ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگا چہ یک نیادی لڑے جوڑ کنگ بوتا، لسٹے جوڑ کنگ بوتا، بلے بیپاری مردم ایشی سرا عمل کنگا نیاں۔ نہ ادا پرائس کنٹرول کمیٹی ءِ واکدار ادا گندگ بنتیں کہ اے لڑے سرا عمل درآمد بکنائیننتیں۔ اے حوالہ ما ادا بیپاری مردم ءُ مھلوکاں ما جست کناں، آ اے بارہ چی گوشاں۔ اچھا سر، تو مارا بگوش کہ ادا سامان چچو حد تک گران ایں، شمارا سستا رسگا ایں یا کہ گران رسگا ایں؟ جی سر، ادا سک مہنگائی ایں، پرچہ کہ عمران خانی حکومت اتکا، ہمائی مہنگائی ادا دو چار گنا بکے زیادہ ایں۔ ہما عمران خان اتکا ادا حکومتی ءَ بلوچستان ءَ ادا پرائس سک گران، تربت ءَ خاص کر چار گنا زیادہ ایں۔ پرچہ اے حکومت ءَ مئے ریکویسٹ ایں کہ تو مہنگائی ءَ کنٹرول بکن اور انتظامیہ بگو کہ باز مہنگائی ادا باز ایں اور ایشی ءَ کنٹرول بکن۔ اور مئے حوالہ ہمیش کہ وزیر اعظم ءَ ریکویسٹ ایں کہ تو تبدیلی کاروں کہ حکومتی بوتگے، تبدیلی اے وڑ مہ بی کہ غریب عوام گیشتر بزگ بہ بی۔ مئے ریکویسٹ ہمیش کہ تو مہنگائی ءَ باز کم بکن اور مردمان سہولت بدے۔ غریبی مردمانی واسطہ یک مصیبت، یک وبائے بداں۔ اے کرونا آڑا غریب واسطہ یک مصیبت وبائے۔ باید ایں ایشاں، اے گورنمنٹ ءَ یک ڈی سی صاحب ءَ بترتیں، ایشاں جست و پرس بکتیں کہ یک لاک ڈاؤن کتا، شما غریبانا بے روزگار کتا، دومی پدا ادا مہنگائی پدا زیادہ تر کتا۔ خاص کر تربت توکا ادا مہنگائی چہ آدگہ شہراں 10 سرا زیادہ بوگا ایں۔ وجہ ہمیش کہ ادا جست و پرس نیستیں۔ وقت جست و پرس بیتیں، آہاں اے وڑے سبزی والا یا کہ ماہیگ والا، اے دگہ دکاندار اے وڑے مہنگائی نہ کتگا۔ نو دگہ گپ من دوشی گورنمنٹ ہرچی کہ اے آرت کہ ہمچے بہر بوگا ہاں غریبانی واسطہ، من زانگا ہوں کہ اے سجہا ہما مردمان دیگ بوگا ایں کہ آ مردم ہما مردمانی مردماں۔ غریبا اے چیز نہ رسگا ایں۔ نو من ریکویسٹ کن گورنمنٹ، ڈی سی صاحب ءَ را کہ اے چیز باید ایں ہما غریبانا برسیتیں اور غریبانا بپوجیتیں۔ سرکار ءِ وجہ ءَ رجسٹر ءَ جست نیستیں۔ سرکار گوشیت 250 مرگ بدے، 300 بدے، براہوئی ءَ 400 کلدار مرگ ریٹ کتا۔ ما غریب حالت مردم، غریب عوام مردم کجا سگت کنتے؟ 400 روپی یک مرگ کلو قیمت ایں، 1200 کلدار بورے ماہی قیمت ایں، 1000 روپی کرے ماہی قیمت ایں، غریب کجا وارتے کا؟ اے غریب انچو بزگیں وت، اے کرونا پشتا ہوئی کتا، کرونا کے بعد اے سیٹھ ہم گندا تر پشتا ہوئی کتا۔ ٹماٹر پہ 30 و 20 بوتا، نو 80 کلدار ٹماٹر سیر لگتا، 80 روپی پیماز سیر لگتا۔ غریب آنتے وجہ مردم کجا رسے تو کہاں؟ اللہ غریب بر و بے بچاری نا۔ نہ کجی سرکار چیک کرے، کجی وجہ سرکار کا چیک بکتی وڑا کھا ریٹ 400 مرگے وقتا۔ نیمبو 600 روپی کلو ہے، رس نیمبو ہے۔ اچھا، ما انچو وقت مطلب 2 ماہ تقریباً لاک ڈاؤن بوتا۔ ما اے لاک ڈاؤن ءَ باز کستے نقصان وارتا و ساری جو لاک ڈاؤن مطلب پچ بوتا، بازار چو پچ بوتگاں، مئے کاروبار ہم صحیح بوتا۔ اور اے لاک ڈاؤن ءِ وجہ چی مطلب مئے باز انو ساری مئے مال بسا چی اتکگاں، بس محلہ اتکگاں پجتگاں، مرچی جو مئے مالاں مرچی تنگہ 1 بجے 1:30 بوگا، مئے مال تنگتی گار ایں۔ مرچی مطلب اے بیاہاں اے ہم ٹرکاں لگتگاں، اے سجیں خراب ما ختم برونتے۔ مطلب ہمیں وجہ چی مال مار نقصان بنتے اور ہمیں وجہ چی مال مارا مہنگا کپنتے یا تو مہنگا دیگ بنتے۔ مردم گوشی کہ شما کسی کہ سرکاری لسٹ شما نہ جتا، اسی سر عمل نہ کنگے، سرکاری لسٹ سر شما لسٹ داتا؟ سرکاری ہو مارا لسٹ جاتا، ما کہ ہستی وتی لسٹ را ہم جاتا اور انچیں سامان سستا ہاں، وت سستا ہاں، سرکاری مطلب لسٹ حساب چی۔ اور لستے اچھا مطلب آلو، انو آلو ما گونی زورگا ہاں 5500 کلدارا۔ آلو گونی تقریباً اشان تو 100 کلو ما۔ مطلب مارا تاکہ 60 ما مدیانی مارا نقصان کننتے۔ من وت 5500 زورگا ہاں، 5000، 5500 ریٹ انو آلو ہے، ہمیں سب چلگے۔ باقی سامان شر سستا، ریٹ شر۔ نو اب چونکہ ریٹ بھی کم سے کم مبی ما جست کتگا 380 روپی اور ادا مارا لسٹ داتگا 280 کلدارے۔ تو ظاہر ہے شما بزانے، آ دگہ درا بزانا ہر جاگہ انو ہچ مرگ جند بنے، انچیں گونڈو کے مرگ پیدا کہ ہچ بہر نبی، بلے انگت نقصان ما چون بکنا، میوا قصور نہیں، ہمودا چہ مہنگا کہ ما مہنگا بہا کنا، سستا بی بی ما وا چون نگوشہ کہ رمضان ما گوشتہ کہ بلکہ غریبی چیزے کیتے 5 کلدار کما بدینے، آئی دل وش بی بی، مے بھی دل وش بی بی، بلے میوا ہچ قصوری نہیں شی تو کا۔ لسٹ حساب ان ما دات نہ کن، انو کہ ما مجبور مہنگا ہے۔ سرکار اگہ اولی سرا رمضان ءَ داتا، ما آ لسٹ جندا داتا۔ رمضان ءِ 10 تک ما ہما لسٹا داتا، 10 چہ رند پدا ریٹ بڑت، پدا بھی ما ہمیشی مجبور انو بڑائینت۔ خیر، انو سرکار و ریٹ ہر بالکل، میں آپ کی اس کی بات سے متفق ہوں اور اسی سلسلے میں میں اپنے اسسٹنٹ کمشنر کو مختلف اوقات میں تاکید کی ہوئی ہے اور وہ بھی جا بجا مختلف جگہوں پہ وزٹ کرتے رہتے ہیں کہ جو ہمارے گراں مختلف تاجر برادری، ان میں انجمن تاجران کو بھی ساتھ ملا کے ان پہ ہم نے ایک اسٹرانگ چیک رکھا ہوا ہے۔ اور اسی سلسلے میں ہم ایک اور اقدام اٹھا رہے ہیں کہ ہم اپنے بازار کے سینٹر کے اندر ہم اپنے ایک کمپلینٹ سیل بنانے جا رہے ہیں، جس پہ اس طرح کے کسی جگہ پہ کسی بھی جنرل پبلک کو جہاں پہ اگر کوئی چیز مہنگی ملتی ہے، وہ کمپلین کرتے ہیں، تو وہ اس سلسلے میں آ کے کمپلین کر کے اسی ٹائم بر وقت کارروائی ہم کر سکیں۔ سرکاری پرمان و انتظامیہ ءِ گوشگ وتی جاگہ، بلے ادا بیپاری جاہ سامان ہمینچو گران ایں کہ ادا مردم پریشان و تکانسر اَں۔ باید ہمیشی کہ پرائس کنٹرول کمیٹی ءِ واکدار ود ود سرا بیاں، ادا وتی لڑا چیک بکناں تاکہ ادے مردماناں ریلیف برسی۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔